السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بالتلاميذ الأعزاء. إذا نتمم تمارين كتاب الفرنسية المستوى الخامس ابتدائي الصفحة 166. عندنا اليوم ليكتور إيفالياسيون أوبجيكتيف يعني الهدف ليغ أن تكست ديسكريبتيف قراءة نص وصفي. لو سيكل دولو يعني دورة الماء. إذا نقرأ النص. C'est le soleil qui fournit l'énergie permettant au cycle de l'eau de fonctionner. يعني إنها الشمس التي توفر الطاقة لدورة الماء لتعمل. Sous l'effet de sa chaleur تحت تأثير حرارتها l'eau de la mer, des océans, des lacs, des cours d'eau s'évapore dans l'air et devient de la vapeur d'eau qui se condense en gouttelettes d'eau. الماء من البحر والمحيطات والبحيرات والجداول يتبخر في الهواء ويتحول إلى بخار ماء يتكثف في قطرات من الماء. Des milliers de gouttelettes forment un nuage. آلاف القطرات تشكل سحاب. Lorsqu'ils deviennent trop lourds, ils s'assemblent et forment des gouttes d'eau qui tombent. عندما تصبح ثقيلة للغاية فإنها تتجمع وتشكل قطرات ماء متساقطة. C'est la pluie وهي المطر. S'il fait très froid dans le ciel, ces gouttes peuvent geler. Elles tombent alors de la neige ou de la grêle. إذا كان الجو باردا جدا في السماء فقد تتجمد هذه القطرات مما يتسبب في تساقط الثلوج أو البرد. L'eau de la pluie ou de la fonte des neiges ruisselle sur le sol pour former des rivières et des fleuves. تتساقط المياه من المطر أو ذوبان الثلوج أو الجليد ذوبان الجليد على الأرض يشكل أنهار وجداول يمكن أن تتسرب إلى الأرض أو باطن الأرض وتؤدي إلى مياه جوفية. Les fleuves se jettent dans les mers ou les océans. L'eau s'évapore de nouveau et tout recommence. C'est le cycle de l'eau. تتدفق الأنهار إلى البحار أو المحيطات ويتبخر الماء مرة أخرى ويبدأ كل شيء من جديد. هذه هي دورة الماء. Question sur le texte. Je lis le texte يعني أقرأ النص قريناه. Je cherche le sens d'expression suivante dans mon dictionnaire. يعني أبحث عن معاني العبارات التالية في قاموسي. عندنا هنا fournir, l'énergie, fonctionner, s'évaporer, se condenser, s'infiltrer. عندنا هنا يعني fournir, alimenter ou bien donner. L'énergie c'est une force naturelle يعني هي قوة طبيعية.
fonctionner, être en état de marche, remplir sa fonction. يعني أن يكون في حالة جيدة لأداء وظيفته. s'évaporer, être vapeur. يعني s'évaporer يعني يتبخر. être vapeur يعني أن يكون بخارا. se condenser, التكثيف أو التكاتف. passer de l'état de vapeur à l'état de liquide ou de solide. ينتقل من حالة البخار إلى حالة السائل أو الحالة الصلبة. s'infiltrer, pénétrer peu à peu à travers les portes d'un corps solide. يخترق تدريجيا من خلال أبواب الجسم الصلبة أو المسام، يعني هنا المسام. d'un corps solide يعني يخترق شيئا فشيئا من خلال مسام جسم صلب. je décris le cycle de l'eau يعني أصف دورة الماء. la chaleur des rayons du soleil provoque l'évaporation de l'eau des océans, des mers, des rivières et des lacs. يعني تتسبب حرارة أشعة الشمس في تبخر المياه من المحيطات والبحار والأنهار والبحيرات. la vapeur d'eau monte vers les couches supérieures de l'atmosphère. يعني يرتفع بخار الماء إلى الطبقة العليا من الغلاف الجوي. l'atmosphère froide يعني الغلاف الجوي البارد. l'eau froide provoque la condensation des nuages يعني يتسبب البرد في تكتف السحب. il devient de l'eau gouttelettes يعني تصبح قطرات ماء ثقيلة qui tombe dans sous forme de pluie ou de neige يعني التي تتساقط على شكل مطر أو ثلج. l'eau s'accumule à nouveau et le processus est répété يعني يتجمع الماء مرة أخرى وتتكرر العملية من جديد. comment se forment les rivières et les fleuves يعني كيف تتشكل الأنهار والجداول. les rivières et les fleuves sont formés par la pluie et la fonte des nuages يعني تتشكل الأنهار والجداول بفعل الأمطار وذوبان الثلوج. خامسا que devient les gouttelettes d'eau quand il fait très froid. elles deviennent des nuages remplis de gouttelettes d'eau يعني تصبح غيوما مليئة بقطرات الماء. سادسا l'eau se présente sous trois formes lesquelles يعني الماء يأتي في ثلاث أشكال أيها. يأتي دي فابور يعني بخار، ثم يأتي دي غوتليت قطرات، ثم دي غوت دو يعني قطرات ماء. إذا هذو هما المراحل اللي كيدوز منهم الماء. جونتو لي مو كي سو تروف دون لو تيكست. عندنا هنايا لا غلاس الجليد يعني ماء، عندنا لي زيرونديل لو فون لينيرجي هادي عندنا، لا فابور يعني كاينه، لير كاينه، لوراج يعني ما كايناش، لا طومبيت كايناش، لو سيكل يعني الدورة. إذا هادشي اللي كاين في الصفحة 166. إن شاء الله نتلاقاو في صفحة قادمة بحول الله، والسلام عليكم.